Bonjour, faites la vidéo comme les deux méthodes pour écrire l'équation de la sphère. الطريقة الأولى هي اللي كان عندك le centre et le rayon d'une sphère donnée. بهذه الطريقة اللي عندك c'est-à-dire المركز والشعاع on peut écrire l'équation de la sphère بطريقة très facile. أول حاجة خص نشوفو ناخدو ناخدو un point appartient à S c'est-à-dire la sphère S. نشوفو شنو هي العلاقة ما بين OM و R. Donc هنا كتبان لنا c'est clair dans le schéma بأن OM égale au rayon de la sphère. Donc ceci est équivalent à quoi? Parce que OM égale à R. R كتكون généralement معطية ليك R هو الشعاع معطيك 2 3 5 كيكون toujours positif. OM هي المسافة. وعندنا واحد لا méthode واحد لا règle qui permet de calculer la distance entre deux points. عندنا le point O كتكون généralement donné معطيين لك les coordonnées ديالها و M il varie il varie dans la sphère. يعني من بعد غادي نديرو la racine carrée de x moins a au carré plus y moins b au carré plus z moins c au carré. Et bien sûr la racine de tout ça égale à R. La racine علاش هذه هي OM هي la distance OM. donc هذه فقط القاعدة اللي باش نحسبو بها المسافة OM تساوي R. et voilà après دابا نحيدو la racine carrée نديرو le tout à la puissance 2 كتمشي la racine carrée وهنا à la place de R كتولي عندنا R أس 2. je pense que c'est clair. نشوفو مثال بسيط باش نحسبو l'équation d'une sphère. عندنا هنايا l'équation de la sphère S عندنا le centre 2 O 2 moins 1 0 et le rayon يساوي 2. من بعد غادي نطبق القاعدة ببساطة زعما غادي ندير عندنا A هما لي A عندنا A وعندنا B وعندنا C هادو هما لو سونتر لي كوردوني ديال لو سونتر ديال لا سفير. غير خصك تنتبه في الحساب هنايا كناخدو M appartient à la sphère وكنعوضو يعني هنا تعطينا x moins 2 تولي عندنا x moins 2 هاهي كتبتها x moins 2 au carré plus y moins شحال هنايا تعطينا moins 1 ça veut dire y plus 1 خصك تنتبهوا للحساب y plus 1 au carré. والثالثة عندنا 0 دونك كتعطينا plus z au carré تساوي شحال 2 أس 2. من بعد كنحسبو هذه ايدونتيتي روماركابل ميمكنش يكون التلميذ في البكالوريا ما يعرفش يحسب ليدونتيتي روماركابل. من بعد après simplification كنلقى بان x أس 2 moins 4x plus y au carré plus 2y plus z au carré plus 1 égale à 0. هذه ليكواسيون نقدر بطبيعة الحال نجمع لي x أس 2 plus y أس 2 بوحدهم plus z أس 2 بوحدها عاش نخلي moins 4x plus 2y plus la constante 1 à la fin. هذه الطريقة الأولى. الطريقة الثانية هي اللي عندنا لو ديامتر يعني القطر ديال لا سفير وبغينا نحسبو بغينا نلقاو المعادلة ديالها. هاد الطريقة حتى هي سهلة. هنا شنو كنلاحظو بأنه فاش كتكون عندنا القطر AB أنه جميع المثلثات اللي عندهم أحد الأضلاع هو لو ديامتر دو لا سفير كيكونو ريكتانغل كيكونو دي تريونغل ريكتانغل. ولا كان تريونغل ريكتانغل غادي نطبقو لو برودوي سكالير اللي هو AM سكالير BM إيكالا 0. هنا نشوفو مثال. عندنا مثال ديال سفير دو ديامتر S de sphère S de diamètre AB وعندنا لي كوردوني A et B. هاد لي كوردوني A et B هما لي كوردوني ديال لو ديامتر ديالها. إذا أول حاجة خصنا نديرو هما نحسبو المتجه AM ونحسبو المتجه BM. AM شحال هاهي غادي نحسبوهم هنايا. هاد لا فيديو هادي كتبان لكم هنايا غير باش نبين لكم أنه فاش كتفاري لو بوان M la sphère c'est toujours 90 degrés. هذه المهمة باش نشرحها وصافي.
هنا كيبان لكم أن دائما 90 degrés إذا كانت لو بوان فاري. AM هي لقينا x moins 1 y moins 1 z plus 2. هنايا خصكم متخطئوش في الحساب. هنا x moins 1 هنا y moins 1 هنا z moins avec moi c'est z plus 2. BM de la même façon x moins 1 y moins 0 c'est y z moins 0 c'est z. من بعد عاوتاني ناخدو un point appartient à la sphère S. AM BM le scalaire de AM et BM c'est égal à 0. Petite opération de calcul, donc x moins 1 fois x moins 1, y moins 1 fois y, z plus 2 fois z. Donc la partie en bleu concerne le vecteur BM et ce qui est en noir c'est le vecteur AM. Et donc au final voilà l'équation de la sphère. Merci de votre attention et à la prochaine.